چیناتے حضور سائیں صفتیں شاعر عبداللہ محسن لمڈا تیار خدا امید شار دوستان وشکے حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی اے گل زمینا تو پھر بیا گند گرے مدینہ فضا نہ ملی اے گل زمینہ تو پھر بیا گند گرے مدینہ فضا نہ ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی حضور رازیں اے راز و پرواہ عاشقی اے بلند درجائیں میں نبی اے راز و پرواہ عاشقی اے بلند درجائیں میں نبی اے قیامت آدا میں ذکر آقا سلا الہ جدا نہ ملی قیامت آدا میں ذکر آقا سلا الہ جدا نہ ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی اے گل زمینہ تو پھر بیا گن گرے مدینہ فضا نہ ملی حضور رازیں صفے بلوخیں اے ماہ استار اے پھل گلابے چھے سونا اینا صفے بلوخیں اے ماہ استار اے پھل گلابے چھے سونا اینا تو کھل سونا یا یادا کن دلا حضور ادا نہ ملی تو کھل سونا یا یادا کن دلا حضور ادا نہ ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی حضور رازیں خدا چو توفیق ادا سے بندہ اے جہان کھلے نہ چھانڈک گند تو خدا چو توفیق ادا سے بندہ اے جہان کھلے نہ چھانڈ گند تو قرآن کاری ہزار گند اکاری کربلا نہ ملی قرآن کاری ہزار گند اکاری کربلا نہ ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی اے گل زمینہ تو پھر بیا گند گرے مدینہ فضا نہ ملی حضور رازیں تو میں نبی کا صفت محسن تو پڑھ محمد نعت محسن تو میں نبی کا صفت محسن تو پڑھ محمد نعت محسن سنائے صدقہ دا حشر روشا ترا خدائی سزا نہ ملی سنائے صدقہ دا حشر روشا ترا خدائی سزا نہ ملی حضور رازیں اے کائناتا درے ادومی تران ملی.